بلوچستان ءِ شہر تربت ءَ لین ءِ دراجیں لوڈ شیڈنگ ءُ یو سی آپسر ءِ ٹرانسفارمرانی لنک ءِ دور کنگ ءُ بجلی ءِ بند کنگ ءِ ہلاپ ءَ آپسر ءِ لس مھلوک ءِ نیمگ ءَ فٹبال چارراہ آپسر ءَ چہ روانکے کشگ بوت۔ روانک ءِ تہا زالبول ءُ چک مزنیں کچے ءَ ہوار اتنت۔ روانک کمشنری دگ ءَ چہ روان دوان بوت، کمشنر ءِ کارگس ءِ دیما سر بوتاں، زہرشانی درشان کنگ بوت۔ کمشنر وتی کارگس ءَ ساڑی نہ ات۔ پدا روانک ءِ مردماں ڈپٹی کمشنر ءِ کارگس ءِ دیما زہرشانی درشان کت ءُ اوگام جت۔ ڈپٹی کمشنر حسین جان بلوچ ءَ مھلوک سدکی دات کہ ٹرانسفارمرانی بند کنگ ءِ جیڑہ حل کنگ بیت، ہرچ دور کتگیں لنکس ٹرانسفارمرانی جنگ بنت، ہنو ایران ءَ چہ کم میگاواٹ دیگ بوگا انت، اے جیڑہ ءِ سرا صوبائی واکداراں گوں گپ کنگ بیت۔ ما اے سی ءِ باری ءَ ما گپ ءَ اتوں، بچا اے سی ءَ را ما ہمدا دفتر ءَ تہ وتی لوٹائینتا، یک گشتان نہ، دو گشتان نہ، سے گشتان۔ منی ٹون بھی گوں مئی خراب بوتا کہ ہر ٹیم ءَ تو چہ ٹرانس لین ءَ کٹ کنگا، اے غیر قانونی ہے۔ یک روچے وتی گسا لوٹائینتا، پولیس بھی گواہیں، لیویز بھی گواہیں۔ ما اے سی ءَ را ہمے گپ ءَ جتا کہ آئندہ تو غیر قانونی کو، ما بالکل ترا گرفتار کنی۔ اے منی الفاظ بوتگاں، سنگانی سرے مردمانا جست کن۔ اے ساہت ءَ برانز گپتگیں مردماں ایس سی کیسکو مکران ءِ گاڑی جت ءُ پروشت۔ اے ساہت ءَ زہرشانی درشان کنوکاں گوشت۔ مرچیگیں مئے ریلی ءِ مقصد صرف اور صرف ہستی ادے غیر قانونی ٹرانسانی بند کنگ ءِ اور دومی گپ ایش ایں کہ یک ٹرانسے توکا 20 مردم بل دیگا ایں، چار مردم ءِ ہستی کنڈا لگتا اور سجیں ٹرانسا بند کنگا ایں۔ اے مردماں اے چیزے حقا نیاں۔ دومی ہمیش ایں کہ 22 گھنٹہ، 20 گھنٹہ لوڈ شیڈنگ ءِ مسئلہ بوتا اور اے علاقے توکا 22 گھنٹہ، 20 گھنٹہ، 18 گھنٹہ لوڈ شیڈنگ ءَ ادے مردم ہستی مخلوق برداشت کت نہ کن ہچ وڑا۔ اے گرمے توکا، انو اے گرمی منی خیالا پورے دنیا توکا مستریں گرمی تربت توکا ایں۔ اور ہمے واسطہ ما اے مجبور ایں کہ ہستی ما اے ریلی کشتا۔ ما میڈیا باز مشکور ایں، ما میڈیا باز مشکور ایں کہ ہمارا کوریج داتا اور مئے ہمراہی کنگے۔ اور ما سمجھے 2 سال ایں ما اذیت شکار ایں۔ ادا اے سی، مان اے سی ادا یہ گونڈا دار بوتا اور اے سی ہمارا اذیت داتا۔ آئی ءِ حق چی ایں؟ وقتے کہ کمبا منی سیاسی پارٹی دے منا، ٹرانس ہمیں سیاسی پارٹی دے گئی، ٹرانسی سوچی آئی ءَ ما عوام بیان گئی، ٹھیک ہے نا؟ اور ٹرانس لگانے کا ما زد دے گئی، اے اے سی گنڈا گردی پہ ما پچ گئی۔ ما گو دے ضلع انتظامیہ گوشتا ما یہ تو گوشگا کہ بھئی ما اے سی را نرزا تھا، ما یہ ساری بلے مرچی زی دوشی پدا اتکا آپسرا صرف جو جگہ بند کتا۔ تو اے کسی اے سی یک بدماشی، یک گنڈائی، اے سرکار نمائندہ نہیں، اے عوام نمائندہ نہیں۔ ما نشتگیں تو مارا لیٹر تا جواب نہ، بالکل مئے پرانا احتجاج جاری بی۔ مرچی ما روگا ایں، مارا دو مہلت داتا مارا، اگر دو تو کہ اے سی بدلے بو، اے سی گرفتار کرنے بو، بالکل اور غلطی بل دے مارا، ما نشتگیں لوگا، تو کیا کٹو کے مارا بل پر نہ دیا۔ ما چہ دیما عرض کنیں کہ اللہ جل شانہ ءَ آ قوم ءِ سربراہ کہ نالائق بنت تو قوم ہمے وڑ برباد بی۔ تو اللہ جل شانہ لوٹتیں کہ امن قائم بہ بی۔ تو اصل اشانی مقصد اش کہ عوام بزگ بہ بی، عوام یعنی پریشان کنگ، چونکہ بجلی نہ بی، ہچ مسئلہ حل نہ بی، بجلی نہ بی اور مسجداں توکا بانگ نہ بی، نماز سے پریشانی بی۔ اور باقی مسائل ہم پیش کاہاں، مسجداں توکا آپ نیستیں، دز نماز نیستیں، تو مردم پریشان باں۔ تو اے حوالہ ءَ منی ذہن گوشیت کہ اے اے سی جو ادا اتکا تو ایشی ءَ را چینج کنگ بہ بی، ادا چہ ایشی تبادلہ کنگ بہ بی تاکہ عوام واسطہ آسانی بہ بی۔ اے ریلی ما ہمو واسطہ بناتا، ہمو واسطہ درتگاں کہ بجلی خلاف ءَ۔ انو سر اشے کہ مردم سک عذاب ایں، نہ سردیں آپے ہستیں، نہ برپے ہستیں۔ اے سجے گونڈے کسان کسانیں گونڈواں، اے سجے عذاب ایں پہ بجلی ءَ چی ہاں۔ نہ دکان ءَ کاروبار ہستیں، نہ روزگار ہستیں۔ نو سر گپ ہمیش کہ ما لوٹاں کہ اے سی مارا سیمنا لین بنا۔ آ ایران گوشگاں کہ ما اشرا میگا واٹ داتا، بلے آ میگا واٹ مئے سرا استعمال نہ بوگا ہاں۔ ما ہمے لوٹاں کہ مئے بجلی بحال بہ باں۔ زہرشانی ءَ پد ڈپٹی کمشنر ءِ کارگس ءَ اے جیڑہ ءِ سرا دیوانے بوت۔ اے ساعت ءَ ایم پی اے لالا رشید دشتی، ایس ای واپڈا ریاض پٹھان، اے ڈی سی تابش بلوچ، اے سی عقیل کریم، اے ایس پی عدیل اکبر، میجر سمائل عبدالخالق، تحصیلدار شیرجان دشتی ءُ دگہ افسر ساڑی اتنت۔ ڈپٹی کمشنر ءَ ایس ای واپڈا ریاض پٹھان ءَ گوں سختی ءَ کڈن کت، اگاں لس مھلوکانی غیر قانودی رھبندانی گوما اگاں مھلوک ءِ ٹرانسفارمر بند کت انت، تئی ہلاپ ءَ قانونی کاروائی کنگ بیت۔ عکسکش امجد مراد ءِ ہوری ءَ سرفراز شاہ، تربت۔